لېكسىيەمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى يەنە مۇھاكىمە سىزگە، بىزگە ياكى ئۆزئارا مۇھاكىمە قىلىشىمىز. ۋەتەندىشىم، بۈگۈن چىسلا 2021-يىلى 7-ئاينىڭ 17-كۈنى. يۇقىرىدا نېمە دېدۇق؟ جۇڭگو ئافغانىستانغا نېمىشقا كىرمەيدىغان بولدى دېدۇق، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ جۇڭگو ئاشۇ ماقالىسىدە، ئۇ تور بېتى ئېلان قىلغان ماقالىسىدە مۇنداق دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان ئەسلى پىلان بويىچە كېلەر ھەپتە جۇڭگونى زىيارەت قىلاتتى. لېكىن جۇڭگو ئامېرىكىنىڭ تەلەپلىرىگە ماقۇل دېمىگەنلىكتىن، جۇڭگونى زىيارەت قىلىش پىلانىنى ئەمەلدىن قالدۇردى. بۇ ماقالىنى دۇۋى تور بېتى ئېلان قىلدى. ئامېرىكا ئارمىيەسىز، نېمە؟ كەچۈرۈڭلار، دۇۋى تور بېتى ئېلان قىلدى. بۇنىڭ ماۋزۇسى ئامېرىكا ئارمىيەسى مەغلۇپ بولۇپ چىقىپ كەتكەندىن كېيىن، بېيجىڭ ئافغانىستان ئازگىلىغا قايتا چۈشمەيدۇ ماۋزۇلۇق ماقالە 7-ئاينىڭ 16-كۈنى دۇۋى تور بېتى. شۇنىڭ نېمە دەپتۇ كىرىش سۆزدە؟ مانا مۇشۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان ئەسلى پىلان بويىچە مۇشۇ ھەپتە، ئالدىمىزدىكى ھەپتە جۇڭگونى زىيارەت قىلىش كېرەك، لېكىن ئەمەلدىن قالدۇردى. نېمىشقا؟ بۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو تەرەپكە چۈشەندۈردىمۇ ياكى جۇڭگو تەرەپ ئامېرىكا قوشما شتاتلىرىغا چۈشەندۈردىمۇ؟ ھازىرغىچە شېرمان خانىمنىڭ نېمە ئۈچۈن جۇڭگو زىيارىتىنى بىكار قىلغانلىقى توغرىسىدا خەۋەر كۆرمىدىم، ۋەتەندىشىم. ئەمدى بۇنىڭغا نېمە دەيمىز؟ ئامېرىكا ئىسىملىق تېلېۋىزىيە CNN ئاخبارات تورى 7-ئاينىڭ 16-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ھاۋا ئارمىيەسى مۇشۇ ئايدا 20 دانە F-22 كۈرەشچى ئايروپىلان ئەۋەتىپ، غەربىي تىنچ ئوكياندا ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. بۇ ئىش بىلەن، مەسىلەن، F-22 ئايروپىلاننى ئەۋەتىپ، غەربىي تىنچ ئوكياندا ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈش بىلەن شېرمان خانىمنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى ئوتتۇرىسىدا باغلىنىش بارمۇ؟ ياق. مېنىڭچە، بۇنىڭدا باغلىنىش يوق. بۇ مانېۋىر قىلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزى ئورۇنلاشتۇردى. ھازىر تەھلىلچىلەرنىڭ گېپىگە قارىغاندا شۇنداق دېيىلدىكى، F-22. بۇ ئايروپىلاندىن قانچە دانە دېدى يۇقىرىدا؟ قانچە دانە دېدى؟ 20 دانە دېدى. 20 دانە دېدى. تەھلىلچىلەر بۇنى تەھلىل قىلىپ نېمە دېدى دېسىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھەر قانداق بىر ئۇرۇش رايونىغا ياكى ھەر قانداق بىر ئېھتىماللىق يۈز بېرىش مۇمكىن بولغان رايونغا ھېچقاچان 20 دانە F-22 ئايروپىلاننى ھەربىي مانېۋىرغا ۋە باشقا ئىشلارغا ئورۇنلاشتۇرغان ئەمەس دەيدۇ. بۇ دېمەك، ھازىر بىر غەيرىي ئەھۋال دەيدۇ CNN. شۇنداقلا يا باشقا تەھلىلچىلەرمۇ بۇ غەيرىي ئەھۋال دەيدۇ. ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ھازىر شېرمان خانىم بېيجىڭنى زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇردى. مۇشۇ ھەپتە، ئالدىمىزدىكى مۇشۇ ھەپتە ئوتتۇرىدا ئۇ جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا قويغان تەلەپلەرگە جاۋاب قايتۇرمىدى ياكى ماقۇل دېمىدى. نېمە تەلەپلەر؟ نېمە تەلەپلەر؟ بۇنى بىلمەيمىز. ئىككى دۆلەتنىڭ دىپلوماتىيىسى ئوتتۇرىسىدىكى ئىش. شۇنىڭ بىلەن بىللە ئاندىن جۇڭگو بىلەن ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا سودا سۆھبىتىنى قايتا بىر تەڭشەپ بېقىش توغرىسىدا سۆھبەت بولۇشى مۇمكىن ئىدى. بۇ سۆھبەتمۇ ئەمەلدىن قالدۇرۇلدى. مەسىلەن، جىنا، ئامېرىكا سودا ۋەكىلى جىنا دەيلى خانىم بۇ سۆھبەتنىمۇ ئەمەلدىن قالدۇردى. ئۇنىڭ ئۈستىگە يېقىندا ياۋروپادا ئېچىلغان بىر يىغىندا، مەسىلەن، 20 دۆلەت دىپلوماتلىرى يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى يېللېن خانىم نېمە دېدى؟ بىز ئەمدى جۇڭگو بىلەن ئايرىلىپ كېتىشنىڭ مۇشۇنداق بىر پەيتىنى تاللاۋاتىمىز دېدىمۇ ياكى ھازىر شۇنداق بىر پەيت كېلىپ قالدۇقمۇ دېدى. دېمەك، ھازىر ئىككى نۇقتا، بىرى جۇڭگو بىلەن ئايرىلىپ كېتىش، مالىيە مىنىستىرىنىڭ گېپى. ئىككىنچى، سودا سۆھبىتىنى توختىتىش، جىنا. سودا سۆھبەت ۋەكىلى جىنا دەيلى خانىمنىڭ گېپى. ئۈچىنچىسى، دۆلەت مەھكىمىسىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ياكى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كېننى شېرمان، ۋېندى، كەچۈرۈڭلار، ۋېندى شېرمان خانىمنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇرۇشى. مۇشۇنىڭ بىلەن ھازىر نۆۋەتتە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ جىددىيلىكىنى سىزمۇ تەسەۋۋۇر قىلالايسىز، بىزمۇ تەسەۋۋۇر قىلالايمىز، كۆرۈۋاتىمىز، تەسەۋۋۇرلىنىمىز. سىلەرگە سۆزلەۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئارىلىقتا مۇشۇنداق ئىش بولدى. دەل مۇشۇنىڭغا باغلاپ چۈشەندۈرگەندە بولسا، ھازىر جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمىدىكى زىددىيەتلەر، ئەمەلدارلار ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. تەرەپ-تەرەپتىن، تور بەتلىرىدىن كېلىۋاتىدۇ. بىز بۇنىڭ ئىشەنچلىك قىسمى زادى قانچىلىك، شۇنى ئىگىلەپ بولغاندىن كېيىن ۋەتەنداشلارغا ئېلىپ چىقىمىز. مەن باش تەھلىل قىلدىم. جۇڭگو ھۆكۈمىتى ھازىر ئافغانىستانغا كىرمەيدىكەن، مەرھەمەت، سەۋەب نېمە دېسىڭىز، ھېلىقىدەك باشتا نېمە دەيدۇ؟ بۇ يەردە روسىيە مەغلۇپ بولدى دەيدۇ، دۇۋى تور بېتى. بۇ يەردە ئامېرىكا مەغلۇپ بولدى دەيدۇ، دۇۋى تور بېتى. ھەتتا 1919-يىلى ئەنگلىيە تۇنجى قېتىم ئافغانىستاندا مەغلۇپ بولغان ئىدى دەيدۇ، دۇۋى تور بېتى. شۇڭا مۇشۇ مەغلۇپ بولۇش، مەغلۇبىيەتلەرنى كۆزدە تۇتقاندا جۇڭگو ئارمىيەسىنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى ئافغانىستانغا كىرىشىنىڭ زۆرۈرىيىتى يوق دەپ خۇلاسە چىقارغان بولۇشى مۇمكىن جۇڭنەنخەي. ئۇنىڭ ئۈستىگە يېقىندا ۋاڭ يى ئۈچ دۆلەتتە ئۆزبېكىستان، تۈركمەنىستان، قىرغىزىستان، تاجىكىستان، كەچۈرۈڭلار، تاجىكىستان ئۈچ دۆلەتنى زىيارەت قىلدى. دىپلوماتلار ۋە شاڭخەي جىما ئاخباراتنىمۇ تەشكىلات يىغىنى دېگەندەك يىغىنلار بىلەن. شۇ يەردە مىنىستىر ۋاڭ يى شۇنداق قارار چىقاردىمۇ؟ ئوتتۇرا ئاسىيا ئىشلىرىغا ئارىلاشماسلىق ۋە ياكى جۈملىدىن ئافغانىستان ئىشىغا ئارىلاشماسلىق دېگەن قارارنى چىقاردى. بۇ نېمە؟ بۇنىڭ ئاقىۋىتى جۇڭگوغا نېمە ئېلىپ كېلىشى مۇمكىن؟ ياكى جۇڭگو مۇشۇنداق قارار قىلغانلىقى ئۈچۈن ئەمدى ئوتتۇرا ئاسىيانىڭ ۋەزىيىتى بىلەن تالىباننىڭ ۋەزىيىتىگە يەنە قانداق كونكرېتلىق يېتىپ كېلىشى مۇمكىن؟ مەسىلە ھازىر مۇشۇ سوئال بولۇپ ئوتتۇرىغا شۇنداق قويۇلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. مانا بۈگۈن ئىككى پارچە لېكسىيە سىلەرگە مۇھاكىمە قىلدۇق، ۋەتەنداشلىرىم. سىلەر بىلەن بىللە مۇھاكىمە قىلدۇق، ۋەتەنداشلىرىم. چۈنكى بۇ يەردە ئەڭ سەزگۈر مەسىلە جۇڭگو. ئامېرىكا ئارمىيەسى چېكىنىپ چىققاندىن كېيىن ئافغانىستانغا جۇڭگو قانداق مۇئامىلە قىلىدۇ دېگەن مەسىلە، ۋەتەنداش. بۇ ئىنتايىن نازۇك مەسىلە. كىرمەكچى ئىدى، كىرمەيدىغان بولدى. شۇنداقمۇ؟ بۈگۈنكى مانا دۇۋى تور بېتىنىڭ خەۋىرىدە كىرمەكچى ئىدى، كىرمەيدىغان بولدى. نېمە ئۈچۈن كىرمەيدىغان بولدۇڭ؟ مەن بۇنى خۇلاسە قىلىپ نېمە دېدىم؟ جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمىدا پاتپاراق. ۋەتەنداش.